ما کو نی بیگواہی وانت چہ زانت واجہ برکت برجانا کو۔ نی مئے زبان، ما ہمے خیال مردم بیتگ پیسر کہ مفت مئے زبان بیگواہ بیگا۔ واجہ برکت برجانا من دلبڈی داتا، گوشتگی ہم کہ مئے زبان، بلوچی زبان نی گار نہ بیت۔ آ وہدی گار نہ بیت، نی گار نہ بیت۔ نی گار نہ بیت۔ اے جست پسو، منی آتے، آ گپ تئی تو منی مجی توکا در تو پدا آ گپ تو کنے مت جواب دے۔ ہاں، جی، جی۔ ما گوشاں تو بلوچی زبان ءِ دیمروی ءَ، یعنی چون گندے، چون بلوچی زبان دیمروی کت کنت، دیما اتک کنت؟ یعنی باندات ءَ چطور گندے؟ باندات، باندات۔ بلے، بلے۔ ہاں، یہ پہمے بھیا، یہ بلوچی زبان ءِ دیمروی و بلوچی زبان ءِ باندات و بلوچی زبان ءِ دیم ءَ برگ، یہ مئے بلوچانی وتی جند ءِ دستا انت۔ جی۔ اگاں ما شما ہرچی کہ مئے بلوچی ادبی مردماں، ہاں۔ وتی ادبی مردماں ما بلوچی، وتی بلوچی زبان ءِ گم پر بہ بیتیں، جی۔ کہ ما وتی زبان ءَ دیما بریں۔ ہاں۔ و لانکا سئے جاگہ بہ بنداں تو وتی بلوچی زبان سرا کار بکناں، وتی بلوچی زبان ءَ دیما بہ براں۔ و مئے زبان زیت ءَ زیت یعنی باز دیما رو و جلدی ہم دیما رو و باز ترقی کن۔ و ای ہاترا۔ و یا چہ جوسی من یات آ تو کہ تو بلوچی زبان کوہاں نا؟ ہاں۔ ہمیں گپ تو جا؟ جی، جی۔ ہاں۔ ما یہ ہمیں سے یہ جست جواب دیں۔ یہ جست جواب دیں من دیں کہ بلوچی زبان نا، کہ بلوچی زبان ہے، زبان کوہنترین زبان نی۔ اگاں ہست گڑا آ بلوچی زبان انت دنیا توکا۔ اے ڈولے کہ بلوچی زبان و ہندی زبان و مثلاً یونانی زبان و اروپائی ملکانی، ایٹالیا، اے ملکانی زبان و کہ ہستیں اے زبان انت، مثلاً یہودی انت، یہودی، عبرانی زبان۔ اے کوہنیں زبان۔ تو بلوچی زبان، ہاں، ہمشان ڈولا کوہنیں و اشان تک کوہنترین زبان ہم، کوہنتر بیتگاں، اے نہ کہ آ کوہنان و بلوچی اشان چہ رند، رند نہ۔ بلوچی اشان چہ پیسریں رند نہ۔ بلوچی سکیں کوہنیں زبانے و بلوچی کہ ہستیں، و باز کہ ہستیں، پراہیں زبانے واجہ۔ سکیں پراہیں زبانے، بلوچی سے وائڈ لینگویج ہے۔ سک پراہیں۔ پراہیں ایشی کہ مثلاً کولواہ مردم۔ کولواہ مردم تو بیارو زرآباد مردم ہور بکا۔ نی اے یک دگرا گپ جناں، بلے ایشانی گپ یک دگرا سرپد بئیگا باز کم۔ باز کم، یعنی کولواہ زرآباد زبان سرپد بی، زرآباد کولواہ زبان سرپد بی۔ اے ڈولا اے چیز مئے زبان ءِ کسیں ہستی انت و مئے زبان ءِ پجار انت، مئے زبان ءِ زانت انت۔ جی واجہ، درست واجہ۔ واجہ بلوچی انچو کہ شما زبان، زبان، بلے تو ہمے کرکشی مئے زبان ءَ مزن عربی زبان، فارسی زبان یا اردو زبان، اے زباناں گوں بلوچی زبان ءَ تو چتو اشاں کچ و کساس کنے و اشانی بابت ءَ چے کشکے رندے؟ اے ڈول واجہ ساو، تو گوڑا واجہ، گوڑ جنگا، ڈوک جنگا، بلے ہے، اے ایسی فارسی زبان، فارسی زبان وہ نیستیں زبان ہے، فارسی وہ نہیں، فارسی عمر 900 سال ہے۔ 900 سال فارسی عمر ہے، ٹھیک ہے۔ و کسے عربی زبان، یہودی زبان۔ یہودی، عبرانی، یہودیانی زبان و عربانی زبان یک بیتگ۔ و ایشاں یک دگرا ہورا گپ جتا و سرپد بیتگا یک دگرے گپاں چہ سرپد بیتگا۔ نی چیزے سال بیت بلکن، بیتگا 900 سال یا 800 سال یا مثلاً 1000 سال گیش چہ کم، اے یک دگرا چہ سپریٹ بیتگا، جدا بیتگا۔ جدا بیتگاں تو گڑا عرباں، مثلاً من وتی عربی وتی پیما کتا دے۔ پدا چو بیتگ کہ رندا پدا اسلام اتکا و اسلام پدا زور اتکا و اسلام پدا ملک کسیں ہرش کتگاں، گپتگاں تو بازیں زبان ما گپتگاں، تو بازیں زبانے یا لفظے و لغتے سازے ہم زرتگ و وتی ہم کتا ہم عرباں۔ نی عرب زبان، یہودی زبان، عبرانی زبان، یکاں، یکاں، ایشاں چہ ہچ نی جدائی یک دگہ چہ نیست و مئے بلوچی زبان تے، اے زبانانی مٹ نہ، ایشاں چہ درستیں زباناں تے دیماتریں زبان۔ و شاہد و ثبوت ہم دومی مئے زبان ہچ چیزے نیست واجہ۔ نی وجہ اش کہ تو ہمے نام دے کہ عربی و فارسی ہے کہ تو گوشے کہ اے بلوچی ءَ چہ باز مختلف زبان۔ گڑا اے اردو و اے دگہ گپ ءِ ضرورت نہیں کہ اے بلے وجہ شما مارا اے گوشے کہ بلوچ ءَ دنیا چے داتا؟ بلوچ ءَ بلے وجہ بلوچ ءَ دنیا ءَ باز داتا۔ بلوچ یک تمدنی قومی بیتا، دیما شتیں قومی بیتا، دیم باز یعنی بلوچ توکا چیز بیتا۔ مطلب بلوچ ءَ کجام چیز بلوچ ءَ نہ کتا۔ بلوچ ءَ وتی دور زمانہ وہداں مرچی ات بلکن 2000، 1000 سال پیسر، 2000، 3000 سال پیسر تو بلوچ مطلب ٹپ سازی بیتا، ہاں، وتی ٹپ و درمان و کاربار داری وتی جوڑ کتا، وتی چیز درست کتا، اڈ کتا۔ او اگاں ہنی وہدا کہ تپنگ کپتگاں، تیر یکے لگتا، گڑا ہمے تیر وتی اگاں لگتا، بس تیر در نیاتکا۔ تیر در نیاتکا، تیر ہما توکا بیتگ و پادگا یا دگہ جاگہے بیتگ۔ گڑا ایشان چطور کتا وجہ؟ ایشان زرتا کہ یک لازیں حاصلی کتا آسا، آسا کتا سور، سور بیتا۔ پدا ہمے تیر ہمے جاگہ لگتا، ہمے جاگہ چہ رہدیاں کتا برتا، ہما سرپ آسا کتا تیرے گا۔ ہمے گرمیں آسے۔ یہ کہ سرپا سرپ گرمیں آسنا لچتا، ڈکتا، گڑا یہ گرم بیتا، سرپ آپ بیتا، وہ ہم کیا لچتا، داشتے کتا، کتا سر بیتا۔ سر بیتا نی کشتگی۔ کشتگی می آسے کشتا و سرپی کشتا مثل جرائی کتگی۔ ہمیں چیز یعنی سرپی کشتا وہ ہمیں آسن سر چکا۔ بلوچاں ہمیں چی گوشاں باز، باز ہم بلوچانی چوشیں چیز یعنی بلوچانی سک باز ہم۔ بے اندازہ، بے اندازہ باز ہم۔ مرچی بگوشے وجہ۔ ہرچی تئی فکر ءُ حیال ءَ کہ آؤ۔ فکر حیال منی یک چیز ہم، نہ۔ نا ایشی مکسر ءَ چتا، تاپ کتا، ہشک کتا، ڈرائی کتا، پدا پاتا کتا، ایر کتا، سالانی سال وارتا۔ ماہی واد جتا، واد جتا، ایر کتا، ماہی، ماہی خراب نہ بیتا، ماہی کئی وراکی بیتا، ہر وقت لوٹے، برتا، او، اختلاف نہیں، او، وقت یا چیزی وارتا۔ ہر یعنی چیزی ہر آگے۔ بل آیا بغیر ایشی گوشت۔ گوشت ہم ڈرائی کتا، گوشت ہم ہشک کتا، شپس جتا، ایش کتا، آ کتا، ایر کتا، تاچ کتا، روچے داتا، او کسے، او روچ، گوشت ہشک بیتا، گوشت ہشک بیتا، ایر بیتا سالان، سالان گوشت وارتا، ایشی گوشتی تباہٹ، تباہ گوشتی۔ من چی بگوشاں واجہ بلوچ، بلوچ کجام کار نہ کتا، شیر، شیر مادینگ، زگریں شیرا مان کن کمکے دوگ، چشکے دوگ مان کن، زگریں شیرا کمکے دوگ مان نہ کنے، نہ بی، مستگ نہ بی۔ دوگ مان کن، دوگ نام تے چی مان، نام تا بون۔ دوگ بون۔ بون مان کتا توکا زگریں نانیگا ایر کتا، صوبا مستگ بیتگا، کتگن تی ہندکا، ہندکا راجا، راجا ہندکا، راجا انگا دگری۔ نہ، نہ، واجہ، ہمدا تئی گپ دیما جنا پہلے لوٹا، تو پورا ماد یک ٹکے آئی بزاں تو ہمیشی۔ بلے، ہاں، ماد آؤ۔ چیک یہ پیمانے راوت ماد نے منگاؤ، ماد ذات۔ ہمیں کہ تو کو بون، ہمیں کہ تو کو بون، آئے چہ ماد ہو گوشا۔ ہاں، ہاں، مادینوک ہمیں بونے۔ ہمیں بون کیسے بونے کہ بون مادینی، ماد انت۔ اے بھی ماد، ماد کجام بھی ہما چیزے کہ بدت، بدت اے بھی ماد بھی۔ اے شیر، شیرانی ماد، مستگ بھی۔ مستگ بھی۔ مستگ بھی ہم ایشی پہلے کہ بنائی بھی ہمیں ماد سلسلہ کہ ایران حکومتی کتا، اے بلوچ بوتے۔ کہ ایشانی نام ہم ماد، ماد بلوچی، بلوچی، ماد جن نام بلوچی، و ایشانی، اے بلوچ مسلمان ایشانا، اے ایرانا، ایشانی حکومتی بیتا، و ایشانی بادشاہی بیتا، و ایشان حکومتی کتا ایران توکا بلوچ راجا، اے بلوچ ماد بیتا، ماد بلوچ بیتا۔ چی سبب بوتا کہ بلوچاں پروش وارتگ و آہانی ہما حاکمی شتہ، چے سبب بوتہ؟ بلے، سبب بی بی چہ کہ، سبب ایشی بوتہ کہ مثلاً سلسلہ ہم چی ہے، ہخامنشیانی۔ ہاں۔ ہخامنشیانی سلسلہ کہ حکومتی ہے۔ تو داریوش بوتہ و داریوش بزرگ بوتہ و رندا ایشانی سلسلہ پشتے بیتو۔ تو ادا چہ ہمے جاگہ چہ رند گڑا بلوچ سلسلہ و بلوچ تاریخ و بلوچ حکومتی و تاکہ کم کمتران بی، کمتران بی، گار بی۔ و رند گڑا بلوچ کسے بلوچی ہم یل دیاں کناں۔ یل دیاں کناں، رواں عرب بیاں، عربانی ملکا بیاں، دگرانی ملکا بیاں، کجا رواں، کجا شنگ و شانگ بیاں۔ جی واجہ۔ واجہ، ہمے کہ بادشاہ بیتا ایران ءِ، آ گوشی کہ کوروش۔ کوروش گوشاں، دگہ بازیں نام گوشاں، فریدون ہم گوشاں، کیخسرو، کیکاوس، درو ہمے کوروش ءَ گوشاں۔ یکے۔ بلے ایشی ءَ سائرس the great گوشاں یا آیا، ہمے سائرس ءَ، کوروش ءَ، ایشی ءِ جند مات پت بلوچ ءَ یا ایشی مات تانا بلوچے یا اگر ایشی فوج ءِ تہا ایشی جنرل و کرنل و سپاہی بلوچ بوتگ؟ ایشی ہنچو تو واجہ گو، ایشی لشکر تمامی بلوچ بیتگاں، ایشی جند پت نامی ایشی کمبوجیا ایں۔ پت نام کمبوجیا ایں۔ تو آ گوشاں کمبوجیا چہ پارسا ایں، تاریخ انچو گوشگا ایں، آ چو انچو گوشگا ایں کہ کمبوجیا چہ پارس ٹکا ایں، کہ پارس گارا ایں۔ و ماتی چہ؟ و ماتی ماندنا ایں۔ ماندنا۔ ماندنا۔ ماندنا، ماندنا بلوچ ایں۔ ماندنا مات آئی بلوچ ایں۔ مات ثبوت ثابت ہستیں کہ مات بلوچ ایں، مات چہ مادا ایں۔ مات چہ مادہ راجن، ہمے مادہ کہ پیسرا من ذکر کت۔ نی اے کہ کوروش ءِ جند ءِ بابت ءَ پدا باز زانتکار گوشگ ءَ، بازیں زانتکار گوشگ ءَ، مثلاً ما آوانی ناماں ہوں گر کپتگ، آ گوشاں کہ قرآن کلام اللہ مجید ءِ تہا یک نام اتکا ذوالقرنین۔ ذوالقرنین عربی گالے، آئی ءِ معنی دو کانٹ والا۔ انچو واجہ نا؟ دو کانٹ والا، آئی ءِ تاج ءِ سرا دو کانٹ ءِ نشان پر بیتا۔ نی پنچ مردم آ ہمے ہبرا کناں کہ کوروش ہمے ذوالقرنین۔ مثلاً یکے آ مولانا ابوالکلام آزاد، ہندوستان ءِ، آ گوشی کوروش ہمے ذوالقرنین یک۔ دگہ یکے آ دکتر علی شریعتی، مزنیں نبشتہ کارے، اقبال لاہوری شی استاد، آ ہوں ہمے گپا۔ بس دو آ تشیع عالم مزنیں، آیت اللہ مکارم شیرازی، آیت اللہ طباطبائی گوشت کوروش و ذوالقرنین ہمے یکے۔ پدا پنچمی مئے مولانا محمد عمر سربازی صاحب، آئی ءَ وتی کتاب توکا نبشتہ کہ کوروش ہمے ذوالقرنین۔ نی بلے شاہ سسا سید ہاشمی ہما مردمے آ یک گامے دیما رو۔ آ گوشی نا ایوکا کوروش ذوالقرنین نے، بلکہ کوروش بلوچے۔ اے گپ ءَ شما تصدیق کت، شما گوشگا ئے، اے ہمودا چہ بئیگ ءَ نا کہ آئی ءَ گوشگ کہ اے کوروش ہم بلوچے۔ اے ہمیشی تو اے گپ جا، ما ہمشا اے گپ تو جتاں، ما اے گپانی بابتا معلوم و ما نزانتگاں، سرپد نہ بیتگاں۔ یکے، دومی تو واجہ سید ءِ باروا گو کہ سید ءَ گوشتگ کوروش نہ کہ مثلاً ذوالقرنین آدگہ، اے دگہ کوروش بلوچے۔ تو اے گپاں ہم من چہ ما سرپد نہ بیتگاں۔ بلے من یک تاریخ ءَ، تاریخ ءَ سالاں چیز ءَ چہ من گندگ آیاں، ناماں چہ من گندگ آیاں کہ کوروش بلوچ واجہ۔ کوروش بلوچ، کوروش پت ءَ تو گوشگ ءَ کہ کمبوجی ہم پیسرا کہ نام گپت۔ ماتی کسے ماندنا، ماندنا چہ ماد قوم ءَ۔ ماد و بلوچ بیتگاں، بلوچ جند ماد بیتگاں۔ نی دگہ ہبر سوال وجہ منی پگر ءَ کہ اگاں ما اے ہبرا شمئے گپا اگاں ما تپاک کنیں، گڑا ایشی مول، ایشی بزانت اے دیما کئے کہ اگاں کوروش یا ذوالقرنین بلوچ بیتا و دنیا ءِ نسبت گیش کلام اللہ مجید و گوشی آئی ءَ گپتا شگرب مگرب فتح کتگاں۔ گڑا ظاہر ہے کہ ہما راجے، ہما ٹکے کہ دنیا ءَ گری وتی زبان ءِ سانا ہوں ایلو دا۔ گڑا مرچی ما عربی ءِ تہا، انگریزی تہا، ہر جگہ دیگہ بلوچی گالے گندے، ما گوشیں ما زرتا۔ گڑا بزاں آہاں چہ مارا زرتا۔ جی ہو، آہاں چہ مارا زرتا۔ عرباں باز مئے زرتا، پدا وتی وڑا، وتی پیما کتگاں۔ عرباں بازیں مئے توکا چیز مان بی نا۔ چیز کجا بیاں؟ ہیران توکا بیاں۔ ما کسی زندگیں ساہدار تقریباً درم ہیران توکا، ہیران مئے ملک زمین۔ تو ایشی اگا مانا بکنے، اے پیما ہم بلوچی، بلوچی ہو جائے۔ پدا آ گوشن نا، مئے ملک نام گوشے ایران ہے، ایران ہے۔ ایران دگرے، ایران دگرے۔ ہاں، اگا بگوشن کہ مئے ملک نام ایران ہے، گڑا واجہ، منی سامان ادا ہے، ایران، ایران، من رواں، من سامان خریداری بکن۔ تو اے ہم بلوچی ہو جائے۔ ایران۔ ہر ڈولی بی بی ہم، ہر ڈولی چے کہ ایران بلوچانی گئے۔ بلوچانی بیتا، بلوچانی گئے۔ بلے پدا واجہ پہلی لوٹاں ما اے لوٹے جستا بکنیں کہ ہمے کہ بلوچ ء سواس بابت ء ایشا باز چیز کار گپتا بلوچ ء۔ نی ما جہان ء تہا بلوچ ء کہ سواس اڈ کتا، بلوچ ء کہ کہن اڈ کتا کہ دنیا ء تہا بے انجن چی، ای بابت ء شما چے گوشے کہ اے کہن سازی دگہ راجاں چہ بلوچ ء گپتا یا آدگہ راجاں چہ بلوچ ء ہیل گپتا؟ آدگہ راجاں چہ بلوچ ء ہیل گپتا۔ واجہ بلوچ واجہ سکیں دیم، ما چہ پیسرا من گپ جاں، بلوچ سکیں دیما شتگیں قومے بیتا۔ سکیں دیما شتگ بیتا، سکیں زانوگری بیتا۔ تو بلوچ شاباشی ء ادا بچار، یک چاتے جنت یک جاگہے ء، آ چات کول ء 30 سریں، 15 سریں، 20 سریں۔ تو 20 سرے، 30 سرے، چیر ء زمین ء آپ ء اودا کشی ڈنا با، ڈنا با اودا آبادکاری کن، آبادکاری کن۔ نی ای زانت و زانگ کہ بلوچاں بیتا، ہچ راجا چیز زانت و زانگ نہ بیتا۔ اگاں ہرچی گرگ بیتا، برگ بیتا، چی بیتا، چہ بلوچ گپتا برتا، ہر چیزی چی۔ یعنی شما اے ہبر منوگر کہ دنیا شپاد بیتا، بلوچ ء سواس پادا داتا۔ بیت کن، ہمے ڈولے وجہ چہ تو گوشے ما اے بلے نہ کنوک نہ۔ جی واجہ، بلے باز مردم واجہ ہنوکیں ہما دفتر، راج دفتر ء نبشتہ کنوکاں ہنو آہاں پٹ پول کتا و زیادہ نے بلوچانی ہما راج دفتر ء جند ء یعنی لک کناں، چو نہنگ وڑا دراجیں کورے نہ کناں، آ گوشاں بلوچ عرب انت۔ تو اے بارو چی گوشے؟ نہ، واجہ بیت نہ کناں بلوچ عرب، بلوچ کسے آریا نژاد انت۔ آریا، آریا ہم بلوچی ہے۔ ہاں، اے چیز آریا بھی کپت نا، برزا چہ جانا چیزے کپی، آریا بھی نا۔ ہاں۔ تو آریا، آریائی بلوچاں و بلوچ آریائیاں و ہمے آریا بیگ ہم بلوچی ہے، بلوچی زبان ہے۔ و چہ بلوچی گوشنت اے چیز آریا بھی نا، برزا چہ جانا کپت ایک چیزی نا آریا بھی۔ ما آریا بیت کپتاں۔ اے آریائی ہم بلوچ، اے مانا ہم بلوچ، و بلوچ ولا بلاہیں قومے بیتا۔ یعنی اے مردم کہ اے وڑ نبشتہ کتا، اے ہما مردم بوتگ انت کہ مئے بدواہ بوتگ انت۔ آ لوٹاں مئے راج دفتر ء پولنگ بکناں۔ مئے استیں ہما کوہنتریں راجاں مارا استیں، باز مارا جست کنگ ء یا نبشتہ کنگ ء کہ بلوچ چہ کجا اتکگ ء؟ نوں ایشانی پسو ء شما چون دیگ لوٹ ئے؟ ایشانی پسو ء کہ مرچی وہد مردم ء باز دیما با، وہد مردم ء پشتا با۔ انچیں وہد دور بیتا بلوچ سک دیما۔ بلوچ ء ہندوستان نہیں؟ ہاں۔ ہندوستان ء بگر تا، ہندوستان ء بگر تا برو اودا ایسے چیا، عراق۔ ہاں۔ عراق ہم بلوچانی گی۔ او سوریا ہم بلوچانی گی۔ و تا سوریا یا بگر تا عراق ء، و ای جما گران بہ ایران ء، بزاں برو ہندوستان ء، دگہ نر گورگ نہ بیتا، یہ سرزمین توکا بلوچ بیتا واجہ۔ نوں چے سبب انت کہ مرچی استیں ہما راج کہ پیسرا بلوچانی ایرجیگ بوتگاں، مرچی تئی راج دپتر ء پولنگ کنگا انت؟ نوں ترا اے بلوچ ء چون کنگ لوٹی کہ آ وتی ہما وہدی دور ء بیاری؟ بلوچ کنگا اے رندی پیسری جست آئی ء کہ تو ہما پیسری جست ء تو آ گپ ء۔ ہاں۔ آئی ء بارے کہ پدا تو آئی ء پدا ما گپ ء گوش۔ بلوچ چے سبب بوتگ کہ پشتا شتا، ہاں، بلوچ چے سبب بوتگ، بلوچ پشتا شتا۔ بلوچ ودا پشت ء روگ ء سبب ما پیسر آں ذکر کو گوشت کہ ہما کیا سے یا، ہما یونانی اسکندر ء، اے اسکندر ء جنگ ء چہ رند۔ جاگہ کہ آ جاگہ رسد ہا، ورگ